يا كاشف الكرب عن وجه الحسين، اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه السلام. يا باب الحوائج، يا حجاب أم المصائب، أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. آل محمد۔ سیدہ دے توں ٹر ونڄ اکبر میݙی نبھ وچ۔ میں صدقے جیواں۔ حسین دے سوہݨے ٻچڑے دے ݙو ویݨ پڑھنے۔ حسین دا او شہید ٻچڑا ہے جیڑھا بابے دے کول آ کھڑے، ہکل مار کے آہدے، بابا، ہک مسئلہ پچھداں۔ شبیر ٻچڑے دا منہ چم کے آہدے، میݙا سوہݨا ٻچڑا، پچھ۔ بابا، اے جیڑھے مالی باغ لیندن، ٻوٹے جوانیاں چڑھدن، کوئی کوئی ٻوٹا پھلدا ہے، کوئی کوئی نہیں پھلدا۔ جیویں شبیر کھڑا ٻچڑے دا منہ چم کے آہدے، میݙا ٻچڑا، انہاں مالیاں دی جیویں نبھدی ہے، نبھا چھوڑیندن۔ بابا، تساں نبھاؤ، میں میدان وینداں۔ میݙا سوہݨا ٻچڑا، میݙے کنوں کیوں پچھدا ہے؟ اوندے کنوں پچھ جئیں تینوں 18 سال برقعے اچ پالا ہے۔ جناب علی اکبر ٹردا ٹردا پھپھی زینب دے خیمے دے وچ آ ٻیٹھے، ہکل مار کے آہدے، اماں، اماں، میں میدان وینداں۔ لفظ میدان نہیں مکا، میری سیݨ زینب عالیہ دے چہرے تے زردی موت دی آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میݙا سوہݨا ٻچڑا، توں آہدا ہاویں جیویں میݙی ݙاݙی زہرا دا جنازہ ادھ رات کوں چوا نا، میں جیندا ریہم اماں، میں تیݙا وی جنازہ ادھ رات کوں چیساں۔ میں صدقے ونڄاں، میں قربان ونڄاں۔ اڄ ارمان ایہو ہے، میں تیݙی لاش تے پہلے ویݨ کرنی۔ سیدہ دے توں ٹر ونڄ اکبر میݙی نبھ ویسی، میݙی زندگی دا سرمایہ او ہئی محسن تیݙی شادی دی، نوی سہرا سجان دا پایا۔ او تیݙے دور دے کانڈھی میں توں آ پچھسن، تیں اکبر نہیں پرنایا۔ او پیا اے ارمان، پیا موت دو ویلے تیکوں پاݨی نہیں، پاݨی نہیں پلوایا۔ حسین دا سوہݨا ٻچڑا میدان اچ آئے، ݙاڈھا سوہݨا ودا لڑدا۔ کہیں ویلے ٹٻے توں آواز آوے، اللہ اکبر۔ میرا مولا عباس کنا شاباس، او میرا سوہݨا ٻچڑا، ارمان ایہو ہے، ترے ݙینہاں دا تسا ہیں۔ ہک زال کتھ لتھیں؟ او میݙے اکھیں دا نور ٻچڑا، کتھ لتھیں؟ کربلا دے میدان اچ کیا منظر ہے؟ جبریل تاج لا کے روندا ودا ہے۔ میݙا امام آہدے، جبریل، پتر تاں میݙا لتھے، توں کیوں تاج لا کے روندا ودا ہیں؟ جبریل دے اکھاں نائیں ساوݨ دے بدل پئے وسدن، رو رو کے آہدن، جئیں ویلے دا تیݙا چن اکبر لتھا، سانگ ظلم دی کھا کے، او میں تنہا نئیں، او کل عرش دے وسدے ودے روندن تاج لہا کے۔ جل ݙیکھ توں حالت آیا نانے دی، اتے لاش قبر دے جاڳے ودا روندے آقا۔ آیا نبیاں دا دھی زہرا کوں ڳل لا کے۔ کربلا دے میدان اچ اے منظر ہے۔ مدینے اچ کیا منظر ہے؟ میݙی سیݨ صغریٰ نانے دے روضے تے آئی کھڑی ہے، نانے دی مزار کوں ڳل لا کے روندی کھڑی ہے۔ آہدی کھڑی ہے، میکوں ݙس سلطان نبیاں دا، او میݙے پیو اکبر پرنائے۔ رب ڄاݨے کہیں مجبوری توں میکوں گھنݨ بھرا نئیں آئے۔ او اڄ فجر ویلے دا میݙا دل بے چین ہے، میکوں سیگیا نے جگایا، او کوئی اکبر ہم شکل نبی دی جیکوں زین دومات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نوکری سرداراں دی ݙیندا رہناں، وطن دا نیاز منداں۔ تہاݙے سامݨے تے تساں دعا کریندے رہندے ہو۔ میں ہوں شہید دا تہاکوں تھوڑا جیہا ذکر۔ حسینی جیلے ونڄے ہوں ویلے وی ٻہہ تھیوے، شبیہ تابوت رکھے، زلمے عربانی اسی ہتھ فاتحہ ݙیوے۔ سادات عظام، مومنین کرام، انا للہ و انا میکوں کہیں آکھے میں رس پئی آں، میݙے اکھیاں دی او خوش تھئی آں ماں لیلیٰ ہک سال 18 حیات اکبر، ہئی پالیا، ہئی موسم سے بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ يا رب الحسين، بحق الحسين۔ عشق صدر الحسین بے ظہور القائم۔ اللهم العن قتلة الحسين وآبائه وأولاده وأصحابه. أعظم الله أجورنا وأجوركم بمصابنا بالحسين عليه السلام، وجعلنا وإياكم من الطالبين بثأره مع وليه الإمام المهدي من آل محمد عليه السلام. إنا لله وإنا إليه راجعون۔ شام دے در تئیں زینب تے کبریٰ سجاد توں پچھے، کہیں اکبر کوں وی دفنائے؟ او دھپ اچ ٻہہ کے عالیہ سیݨ کوں ݙاڑھی لاہندے دا پرسہ ݙیوو۔ بیبیاں، اللہ تہاݙے پردے سلامت رکھے۔ قسمت حسین دی بھیݨ دی۔ میں آکھے شام دے در تئیں پھپھی تے بھیݨ پچھدے ڳئے، کہیں اکبر کوں وی دفنائے؟ او حسین کوں رووݨ آلا، او سنی شیعہ رسول دا کلمہ پڑھݨ آلا، اے او شہید ہے جئیں 57 سال اچ حسین دی ݙاڑھی چٹی کر ݙتی۔ او موت دے پٹیں ٻدھ کے، او ݙکھے موسم اچ، اوکھی گرمی اچ، خاتون دے چن کوں رووݨ آلے، اگر ماتم کرݨے تاں سید کولوں غربت دی ڳالھ سݨ۔ خولی ملعون دے ہتھ اچ اکبر دے سر آلی سانگ ہئی۔ آہدن ملعون جیڑھے پاسے سانگ گھن ونڄے ہا، حسین دا سر اݙائی پھردا۔ ماتم کر، ماتم کر، آ جا اکبر۔ میں صدقے تھی ونڄاں۔ میں دارین قربان۔ بیبیاں، انشاءاللہ کہیں دے بھرا نہ مرن۔ اللہ تہاݙے بھرا سلامت رکھے۔ بھرا ماݨ ہوندن میݙی دا۔ مولا یار، میݙے کٹھے 10 پتر ہوون تے ہک مر ونڄے۔ ماں کوں پتر نہیں بھلدا، جݙاں کہیں دی شادی ݙیکھے، پتر کوں یاد کریندی ہے، میݙا شیر آ ہے۔ ہک رس۔ میں صدقے تھی۔ او 10 محرم کوں حسین کوں اکبر دا پرسہ ݙیوݨ آلے۔ مر ونڄݨے جھوک فنا ہے، ہک ݙیہاڑ انہیں صندوق اچ سر بند کیتے۔ آہدن ساری ݙیہاڑ عبرت دا پٹھا حسین نوک نیزہ تے بے چین رہے۔ رات ہوئی ہے، حسین دا سر سانگ توں گم ہو ڳئے۔ اڳلا ݙینہہ چڑھے تے شمر کوں حسین دا سر نہیں لبھا۔ ایں بے غیرت منہ نال ڳالھ کیتی، تازیانہ چا کے اٹھا آیا جتھاں بیمار زنجیریں تے سر رکھ کے ٻیٹھا۔ آہدن بے غیرت مظلوم دے پتر دے کنڈ تے ظلم دا وار کیتے۔ ݙوجھا تازیانہ لڳے، اے زنجیریں توں سر چا تے، ظالما میں بیمار کوں کیوں مریندا؟ اے بے غیرت آہدے بابے دا سر چِر ڳئی، سجاد دی رت ڈھہہ پئی ہے۔ آہدے عاشق ہئی بابا اکبر دے لحدی لحدی دا۔ تساں کل صندوق اچ سر بند کیتے، سارا بسم اللہ ماں، اللہ تیݙے ٻچڑے سلامت رکھے۔ جی۔ ݙسو، حوصلہ سکت ہے؟ زندگی اچ کݙاہیں اکبر دی شہادت نہیں پڑھ سڳیا۔ کون پڑھے اکبر؟ ماں او پتر نہیں ڄایا جیڑھا اکبر پڑھ سڳے۔ کائنات اچ جوان کوئی نہیں جیڑھا اکبر دی شہادت سݨ سڳے۔ لیلیٰ ہئی جیڑھی برداشت کر ڳئی ہے۔ اے آکھو تے ہک ڳالھ پھپھی تے بھیݨ دی سݨی وے، ہک ڳالھ سݨی وے بابے دی۔ ہݨ اگر سکت ہووے، ڳالھ کوں برداشت کر گھنو۔ میں ݙر ݙر پڑھدا، تہوں میں آہداں منہ نہ صحیح کر گھنو۔ ایݙی گرمی اچ بے تحاشا رووݨا تیݙا ساݙا کم نہیں ہے، او سجاد۔ حوصلہ کر کے، صحیح کر کر کے، مارݨ دا حکم نہیں، مصائب دا حکم ہے۔ اڄ میں تیکوں پرسہ ݙیوݨ دی خاطر، میں وی عزادار ہاں، توں وی عزادار ہیں، اے بی بی وی عزادار ہے، اللہ انہاں دے پردے سلامت رکھے۔ توں انہاں دا محافظ بݨ کے ٻیٹھے ہیں۔ آہدن ہک شہر ہے جیندا نام ہے بعلبک۔ اے لبنان اچ اڄ ہے، اتنا ݙکھا شہر ہے، ایکوں علی دی دھی نے بددعا کیتی۔ ایں شہر اچ عالیہ سئیݨ کوں چار اوکھے ݙکھ ملدن۔ اوندے چوں ہک ݙکھ ݙسینداں، آہدن تنگ ڳلیاں ہن۔ ہک ڳلی ہے جو قافلہ ٹرے نا، ہک مقام تے لیلیٰ دا محمل تے اکبر دی سانگ رل ڳئے۔ گھٹ لوگیں سمجھے میری ڳالھ کوں۔ میں آکھے ہک موڑ اچ لیلیٰ دا محمل تے اکبر دے سر آلی سانگ آپس اچ رل ڳئن۔ مدت دی وچھڑی ماء، جوان پتر دا جسم نی ݙٹھا، کٹیا ہویا سر۔ ماء دے سامݨے پتر کوں کنڈا لڳ پووے، ماء او نی ساہندی۔ کیجھی ماء ہے جیندے سامݨے نیزے تے پتر دا سر ہے؟ آہدن لیلیٰ سئیݨ پتر کوں نیڑے ݙٹھے نا، ایویں ٹھڈا ساہ بھر کے آہدی، اکبر ذرا ماء دو جھکا تھی۔ آہدن اکبر دا سر سانگ تے جھکے۔ لیلیٰ سئیݨ اکبر دی ݙاڑھی چہرہ تے جھکے۔ آہدن ݙاڑھی تے زخمی خون آلود، لہندی مس تے ماء بوسے ݙتے۔ تے رو کے آہدی، اکبر تیکوں پیو گھن ڳیا ہا میدان دو، میں ویݨ نہیں ݙتا۔ اکبر تیکوں سانگ لڳدی ݙٹھی ہم، میں چپ رہی ہم۔ اکبر تیݙی لاش آئی ہئی، میں ویݨ نہیں ݙتا۔ رو کے سئیں آہدی، اکبر میں ہی ماء ہاں۔ اکبر میݙے جگر ہے، میکوں ݙسا، تیݙا قاتل پورا راہ میݙو ݙیکھ ݙیکھ کھلدا ہی ہے تے اشارے کر کر آہدے، ایندا ٻچڑا میں مارے۔ صدقے۔ کیوں جوان رووݨ نہیں آندا؟ کئی بندے اڄاں نہیں سوچیندے ٻیٹھے۔ او بے تحاشا ماتم کرݨ والے لوگو، اڄ سینے تے ہتھ مار، اڄ مستوراں سر تے ماتم کرو۔ اے او شہید ہے جیندے ٹر ونڄݨ تے زینب بکھرے نال ماتم کیتے۔ اے نقارچی پئے آندن، اکبر دی موت دا نقارہ وڄا۔ لوگ آہدن جو اکبر دی شادی ہے۔ اے شادی تھیندن جو تیݙے ویݨ نہیں رکدے۔ اے ہݨ آسن طبل جنگ وڄسی، لوگیں کوں پتہ لڳسی حسین دا اکبر لہہ ڳئے۔ ہائے، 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 ہائے۔ تیݙے درد دا صدقے شریف ادا۔ ماتم کر، ماتم کر، اڄ ہائے اکبر دا ماتم کر۔ او دھپ تے ٻیٹھا ہویا جوان، اڄ ہک لحظہ اے چھوڑ، توں حسین دے پتر کوں رو۔ اے ڳالھیں ول دنیا اچ کر گھنیں، اڄ حسین کوں اوندے ٻچڑے دا پرسہ ݙے۔ بیبیاں، اللہ دھپ تے ٻہݨ دا تہاکوں اجر ݙیسی۔ ایݙے اوکھے موسم اچ ٻہہ تے روندے ٻیٹھے ہوئے سݨسو، دامے دے ݙوپہر ڈھلے نا، زینب دے بخت ڈھل ڳئے۔ خوشی ہوندی تساں رووے نہ۔ اے خوشی دا ڈھول نہیں، اے موت دا نغارہ ہے۔ لوگوں کوں اطلاع تھی، آؤ اکبر روئے پئے۔ مسلمانو، حسین دے پتر دا جنازہ سݨو۔ انہیں لحظے بعد اکبر دا جنازہ آوے۔ نویں پڑھݨ ݙیندے مسائل۔ ݙسو، ہمیشہ کہیں نہیں تساں پڑھݨ ݙتا۔ نویں پڑھݨ ݙیندے اکبر دی شہادت؟ اچھا، تیاری تے ݙو لفظ تاں پڑھ گھناں۔ جو حسرت وقف عزادارو، اے زینب دی حسرت تہاکوں رویندی پئی ہے، جیڑھی آہدی حسین میکوں جو نہیں رووݨ ݙتا۔ ہک قوم آسی جیڑھی اپݨے کوں نہ روسی، تیݙے جوان کوں روسی۔ آہدن 10 دے ݙینہہ حسین منگیا کیویں بھیݨ توں اکبر۔ اڄ منظر بݨاواں، آہدن ایں حالت وچ حسین آ۔ مولا ڄاݨدے اتھوں کولوں ڈھیر کوکاں پچھوں آواز آ۔ جتھ اکھ ویندی ہے بندے دا ہتھ ماتم وچ لڳدے۔ جیڑھی بی بی توں ݙیکھو تے اکھیں چوں۔ آہدن سید زینب کوں کیا آکھے؟ رو کے حسین آہدے، میݙی اللہ تے نہیں نبھدی، میݙا اکبر ولا ݙے۔ او درد آلا عزادار، اللہ تیݙے پتریں دی حیاتی کرے۔ آہدن بھیݨ بھرا دا ہتھ پکڑے۔ حوصلہ، حوصلہ، اے مصائب نہیں۔ اکبر دی شہادت مصائب نہیں۔ مولا، اے کہیں دی طاقت نہیں جو اکبر پڑھے یا اکبر سݨے۔ مر ونڄے جھوک فنا ہے۔ بھاویں جو مر ونڄے تیکوں ݙو ݙکھیں دے ڳالھے سݨیساں۔ دعا توں کریسیں پر میں کریساں۔ بھیݨ بھرا دا ہتھ پکڑے۔ آہدن اتھ گھن آئی جتھاں حسین دا ݙاڑھی لہندا کھڑا۔ چادر دا دامن ہلا کے سئیݨ آہدے، اورے آ حسین دا سوہݨا ٻچڑا۔ ایجھے لہجے اچ کوئی جلال ہئی، اکبر قریب آ کے قدمیں تے جھکݨ لڳے۔ ہتھ پکڑ کے زینب سئیݨ آہدی، کئی دفعہ تیکوں آکھیم تعظیماں معاف ہے۔ توں شبیہ رسول آہدے، اماں جلال جو سݙی۔ سݨسیں اکبر کیݙا پیارا ہا زینب کوں۔ جݙݨ اکبر آکھے نا، اماں جلال جو سݙی، رو کے آہدے، بھاویں جتنا پیارا ہے، حسین توں ڈھیر ہے۔ میݙا سچے، سچے، سچے۔ ہائے ہائے۔ بھلا ہووے او حسین دے ݙاڑھی لہندے کوں رووݨ والے۔ بھلا ہووے، بھلا ہووے، اجرکم علی اللہ۔ اڄ 10 محرم کوں ایویں لڳدے جیویں 10 محرم دا منظر ہے۔ اے کوکاں سݨ کے ایویں لڳدے جو لوکیں دے دل وچ کربلا دی تصویر آ ڳئی ہے۔ ایویں لڳدے لوک ݙیہدے ٻیٹھے جو حسین اکبر کوں ٹریندا کیویں پئے۔ ہائے ہائے۔ حوصلہ، حوصلہ۔ بھلا ہووے، بھلا ہووے حسین دے پتر کوں رووݨ والے۔ بھلا ہووے میری سیݨ دے چن کوں رووݨ والے۔ آہدی اے جیݙے گھر ونڄی لڳا ونڄی، میݙے کولوں پچھݨ دی لوڑ نہیں۔ ماء دا حوصلہ ݙیکھ، حسین دے ہتھ اچ پتر دا ہتھ ݙتس۔ تے ٹھڈا ساہ بھر کے تے حسین تیں 3 ݙینہہ دا ݙتا ہئی، 18 سال دا جوان سنبھال۔ حسین تیں ہک ݙتا ہا، میں جوڑی اتر ݙیندی ہاں۔ حسین میݙی منیندے، میݙے عون و محمد کوں ہا اکبر برا۔ متاں کݙہیں وچھڑی توں ونڄ ولے، رو کے سید آہدے زینب کہیں نہیں بچݨا۔ زینب یکے ٹر ویسے، آہدن سید ٹرݨ لڳے، یا زینب آہدی ایں نہ گھن ونڄ، اونویں ٹور جیویں اکبر ہے۔ سید آہدے چاہندی کیا ہے؟ رو کے آہدی میں چاہندی ہاں نواں جوڑا۔ جیڑھے 400 جوڑے میں تیار کر کے نال گھن آئی ہاں۔ سید آہدے ونڄ پتر کوں تیار کروا، ساری نبی دی پوشاک ماں پوائی ہے۔ سید رو کے آہدے عالیہ پڳ کیویں ٻدھݨی ہے؟ آہدی تیݙا میݙا ہے سانجھا ٻچڑا۔ پڳ اکبر کوں توں تے میں رل کے ٻدھیسوں۔ آہدن حسین تبرکات آلی صندوق وچوں رسول دی دستار کڈھی ہے۔ تاریخ وچ لکھدے نے پڳ دے ہک حصے دے پیچ حسین جوڑے، پڳ دے ٻئے حصے دے پیچ زینب سئیݨ جوڑے۔ جݙݨ حسین جڑے جو پتر کوں پڳ ٻدھواواں، عالیہ آہدی ہک دفعہ پتر دی پڳ میکوں ݙے۔ پڳ ہتھ تے گھن کے سئیݨ مستور کوں ݙٹھے، بیبیاں غریب دے پتر دا لمبا سفر ہے۔ بیبیاں اڄ میݙے تے احسان کرو، تساں قرآن دی تلاوت کرو۔ کئی بی بی سورہ فاتحہ پڑھی ہے، کئی سورہ قدر پڑھی ہے، کئی کوثر پڑھی ہے، کئی الناس پڑھی ہے۔ ختم قرآن دا تھئے، آہدی ہاں ہݨ پڳ ٻدھوا۔ سید زینب مستوراں نال آخری خیمے ونڄ، کبریٰ ٻالیں کوں گھن کے آخری قنات کول۔ ہر بی بی چار قدم چیندی ہے، ایویں ولدی ہے جیویں پہاڑ توں پاݨی لہندے۔ حسین آہدے پڳ نہیں میں ٻدھݨ ݙیندا، رو کے آہدے جیویں دل آہدے ٻدھ ݙیکھݨ تے۔ حسین آہدے برداشت نہ کریسو، ایندے بعد جیوݨا کائے ہے۔ سید آہدے کمر ٻدھو، ماشاء اللہ۔ آہدن حسین پڳ دا ہک نڑ ودھائے۔ سید ایہ آیت پڑھی، آہدے ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ زینب آہدی عاشورہ۔ میݙے پیر روݨ آلا اکبر میدان آئی۔ نہیں پڑھݨ۔ ول جو سݙے وے، وت پڑھݨ نہیں وے ݙیندے۔ جنازہ سݙاں۔ ہک منٹ۔ ہتھ نہ ٻدھ، حکم کر۔ او اکبر دی شادی دا کاندھی جوان۔ او اکبر دی جوانی کوں رووݨ آلا۔ اڄ ہک لحظہ سر چا، اے ہݨ میں جنازہ سݙینداں، ہک لحظہ انتظار کرے، ہک لحظہ کھڑائے۔ اڄ ݙساں جو جنازہ آیا کیویں ہے۔ اڄ سݨسیں جگر اچ درد ہے، مولا ڄاݨدے کائنات دے امیر دا پتر سمجھ کے ہک بے غیرت مہمانی ݙتی ہے، پڳ سڄو جھڑی ہے۔ آپ کھٻو جھڑے، جھڑدی جا آہدے بابا لہہ پیا۔ اکبر آ توں رو کے حسین آہدے اٻاہلا نہ تھی، میکوں آوݨ ݙے۔ ہݨ اللہ دے ناں تے میکوں ݙسا، حمید رنے، آہدے میں کاغذ اپاڑے۔ آہدے میں قلم وی تروڑیے، کیوں؟ آہدے میں ݙٹھے حسین ٹر نہیں سڳدا۔ آہدے میں ݙٹھے ݙو ݙو قدم چیندا ہئی، جھڑ جھڑ پوندا ہئی۔ آہدے رو کے حمید آہدے کربلا دا مسافر، اے جیڑھا جوان ٹر ڳئے تیرا کیا لڳدا ہے؟ آہدے اتنی دیر اچ حسین اکبر دے سراندی آئے، آہدے قریب آ کے حسین کنڈ کر ڳئے۔ حمید آہدے میں پچھے کیا لڳدا ہے؟ سید آہدے میں غریب دا پتر، پتر دا نام ہے حمید۔ آہدے جی دے جو بولے۔ ہݨ گھن آ جنازہ میرے شہزادے دا۔ گھن آ جنازہ، مومن کوں انتظار نہ کرو۔ ٻیٹھے جو بھائی حسین جنازہ۔ ہک ڳالھ میکوں کرݨ ݙیوا۔ جنازہ گھن آؤ تے موت دا نغارہ ہی وڄاؤ۔ اڄ لوگوں کوں ݙساؤ جو اے شادی نہیں تھئی۔ اڄ اعلان کرو مسلمانو، اکبر ٹر ڳئے، اکبر دا جنازہ سݨو۔ راہ ݙیو جنازے کوں۔ ماتم کریندا اے مومن پھل بسدے۔ مولا ڄاݨدے حسین دے جنازہ چاوݨ مسلمان پتھر مارے۔ سید دے لوگو، میں غریب ہاں، میں تو میرا پتر چا سڳدے۔ اچھا، راہ ݙیو۔ راہ ݙیو، ہک ڳالھ۔ راہ ݙیو جنازے کوں، ہک ڳالھ کرو۔ ہٹ ونڄو۔ جنازہ رکھ چا۔ رکھ چا جنازہ، اے لال پڳ وی رکھ چا۔ ہک منٹ ٻیٹھے، اللہ دے ناں تے اتھائیں جنازے نال ٻیٹھے جوانو۔ اللہ دے ناں تے جنازے نال اتھائیں ٻیٹھے۔ آدھے حسین پتر دی سیادی ہے۔ آدھے پتر سوار دا سردار۔ آدھے مال سوار دا سردار۔ میں حسین دی ادم یہ۔